سلام كبراتن كبرانن تخطاتلتنا أبز حلفة جزي مودادرتي زي بلو قفعي أبلعلي إرتروان بزبلار استي حادة تعستو أغربنا لكم نيرنا نلوموخا مغتصلتو حزنا لكم قريبنا لنا كم زفلت اتي نأستا 3 عامتات نهاجرنان كبابينان كم قبلل بممثال نزي كونو كم زخونن نامسالي زحمسن زهوخن زعندرن أموداتو اغن أبقاس زاتون شفرا وياني بمعبلاو كايدات فاتن كبيت كساران إنا وردون كلون عيني باللي سني باللي بمبال أب كل التشحمة تمرت أب قلق فلات مريت زباتات قاشبار كان دبوبن أب زاتولو جنا علم زي فلوت أطو قفعن عمسن أبلعلي نصهات إرتروان فتسيم اللوم نلومغا نزي زنس بارق تحستو سندات هاجرنا بموكاس زدالنا كهلو النايو سناي مكتتالنا بلناها نز تحستو نازي ناب إرتروان من تقباز أحبو وقومكم شيرن لايكن كتقبرو نلابو اتوم نزا چانلنا آقاش زخونكم كا نزا چانل سابسكرايب كتقبروها بخبري نعدموكم علنا إفرم قدي نخيد بولو ناب تحستونا بين هلقيت نسم حرون سجرو فكر شباح شعب قد وغيره تبسى من يوم بحاوت يايتي سباح لي قوم بسنسلة نيتانكي سلسة تري شحنش عتميتن تسعنش عتن كابز تفلالي بوتاتات إثيوبيا بيسب أو أقباب ستسقو هصانات شماقلتاتن نايتعنات أقمز اللومن زركبوهم حدا شحن سلسة ميتن تسعنشو عتن إيرتروانن إيرترو مبقوز اللوم إثيوبياوانن بجنبار بوري بتشفره ويانه تباريرهم عسب أتوهم أبز علت زي قطر نايتهم ببقوانو كاب إثيوبيا زسقوغوز نبورو إيرتروان لعلي 40 شعاتن شح بتشحين برام حموشت تري شحن شعاتميتن تسعن شعاتن منستر قديات وصايا إثيوبيا أبا أديس أبابا نزركبو محبرسب دبلوماس أكيبو أبلع لي إرترا قطباو تسقطي انت فتيركم جبوهم سلزصلو تقديدهم كسمعكم يوم انت زي كوينو اتزكاد ناي سلام تعري انكولو جنا موت مخانو فلوتو قبل تزاربهم تشعات تري شحن شعاتميتن تسعن شعاتن نبرت تشكركرتن فابريكاتاتن نايتوم كاب إثيوبيا ستسقو كلتا مئتي إرتراوانن إرتراو مبقول زلوم إثيوبياوانن كم تحجا نايلقاح نحراج كتوردو مخانا حانتي كاب كند بانكتات إثيوبيا مالت نايشفرا ويانه أفلتت عسر تخلت تري شحن شعاتميتن تسعن شعاتن شفرا ويانه كورح تري كساب مفارق ورح لكاتيت ناشحن شعاتميتن تسعن شعاتن أبلعلي إرترا بسلسة مأزنات حدش وتهدراو متقعتي كتفنو وطينا خمزلا زحبر سلاوي حبريتاتات كمزرغبة منقست إرترا بوغي أفلتا عسر شمون تطري شحن شعاتميتن تسعن شعاتن أما خاري هقراو صدتا بريزيدنت بيل كلينتونز نبره مستر أنتوني ليك أمونغو سمران أديس أبابان إنا تملالسة نرابعي قزيو مسمراحة منقست إرترا ركبا كايدام قدما يركبو أبتكمتي شحن شعاتميتن تسعن شمونتاني زنبرام عسرا تري شحن شعاتميتن تسعن شعاتن كفل قدات وصا أمريكا زيغاتاتو ناب إرترا خيغوشو أتنكغم تخفلي نزا حبريتا زوصة زلو وطرن تقولو حدش قدشتن بممقناي نبرام عسران شدشتن تري شحن شعاتميتن تسعن شعاتن ودب حدنا أفريكا نبايتا سممع بزملكات مبرهي كوهابو منقست إرترا بعسر تخلت تحساس شحن شعاتميتن تسعن شمونتن زغربلو عسران تشعاتن حطتات دحري 45 معالتات ملسي هابلوم أبتز غرب مبرهي بعد من كبابيان انتاي مالتيو نيناي كبابيق زوكل زبل حطتات كملسون كلو كباب مالت أبزوريا كتما بعد مزركب بوتاتات مخانو نتصرام اسران شعاتن تري شحن شعاتميتن تسعن شعاتن قدماي منستر إثيوبيا ملس زيناوي أب أديس أبابا نزركبو دبلوماسيات ودب حدنة أفريقيا بزسمع مدره أبال هاجرات ودب حدنة أفريقيا تكبر إما مسلام نمعوات أبقوني إثيوبيا كوقومان هاجروني إرترا أبتت كعلو جزيخا كدقفون تمحصنام اسران تشعاتن تري شحن شعاتميتن تسعن شعاتن بايتو صدتا ودب حبرات هاجرات نشمقلنا ودب حدنة أفريقيا حيال دقفنا نهب كبل
ውድብ ሓድነት ኣፍሪቃ ግጭት ኤርትራን ኢትዮጵያን ምፍታሕ ዘካይዶ ጻዕሪ ብሙሉእ ድምፂ ደገፎም 29 ጥሪ 1999 ተጣባቂ ሰብኣዊ መሰላት ኣህጉራዊ ውድብ ኣምነስቲ ኢንተርናሽናል መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራውያንን ኤርትራዊ መበቆል ዘሎም ኢትዮጵያውያንን ኢሰብኣዊ ግፍዕታት ከም ዝፈጸመ ብምምልካት በንጻሩ እቲ መንግስቲ ኤርትራ ንልዕሊ 40,000 ኢትዮጵያውያን ሰብኣዊ መሰላቶም ብምግሃስ ካብ ኤርትራ ሰጉይጉ ክብል መንግስቲ ኢትዮጵያ ዘቕረቦ ክሲ ጭብጢ ከም ዘይብሉ ኣብ ጸብጻቡ ገለጸ 2 ለካቲት 1999 فلي وكيل ودب حبرات هاجرات مستر محمد شانايون مس بريزيدنت إسياس نمزرب أسمر أتوام حموش تلكاتي تشحن شعتمين تنتسعن شعتن نفرتو جي إرتراب كتما عدقرات دبدي بنكبل شفراويانا زقرب خصي وصو حسوت مخانو بناصها غازيت انياتات منقستاتن بتحقا غازيت صحافيت قديات وصا أمريكا بأفريقا زنبرت سوزان رايسن ترقاقص بتوساقي معكنا زينا AFPن رويترسن نفرتو جي إرتراب عدقرات دبدي بنزبل كسي بناص أكال كرقاقص أيكالن أب كتما عدقرات زقمطو بركز زبولو سبات بتليفون توكيسنا أبتا ختما سلام كم زلون زخونا يخون ناي نفرت دبداب كم زي رأيون قليسهم كبلا نحصوت شفراويانا أكالعوهم شدش تلكاتي شحن شعاتمين تنتسعن شعاتن منقصة شفراويانا بشدش تلكاتي شحن شعاتمين تنتسعن شعاتن أب جنبار بعدما بشمون تلكاتي دما أب جنبار تصورنا متأنا سفيح متقعتي فالنوام بجنبار مربستي تاب استفتنا متقعتي كلتا برجيتات ناي شفراويانا ملو بملو كدم تسان كلوا كالوت كلتا برجيتاتون كبيت قدات وردن أبتوج لعلي حدا ميتي وتهدرات شفراويانا تمارقهم شوعته لكاتي شحن شعاتمين تنتسعن شعاتن منقصة شفراويانا قبل على ختم عدو قلا بصفتمو دبداب كبيد برد شمونته سلموين إيرترايان تقتلون إسران سلستن كالوتكا قصلون شمونته لكاتي شحن شعاتمين تنتسعن شعاتن بريزيدنت بوركينا فاسونا بومبر ودب حدنة أفريكان بلايس كامباوري إيرتراني تيبيان بهوصوصن بزي زخون قد مخونتن تقصي دو كبلاخص وعن كله والناس صحافي ودب حدنة أفريكا زنبر سالم أحمد سالم كا كلتياتن هاجرات بزقلتفه وق أو قاريسن نتيجة بسلماو مقدد مفتاح بإمام السلام ودب حدنة أفريكا كم إزازة تمحصنا شمون تلكاتي شحن شعاتمين تنتسعن شعاتن منقصة إثيوبيا قبل على ختمات أورانان لا علي ديدان بصفتمو دبداب نفرتي أبالات حنت سدرا زخونو حدا ناطلا زركبهم حموشته نصهات إرتراوين سلموين سواد تقتلوم شعات تلكاتي شحن شعاتمين تنتسعن شعاتن بريزيدنت حبرات منقصات أمريكا زنبره بيل كلينتون إثيوبيا سممع مقراص متقعتا أيرت حساب لعلي إرترا دبداب نفرتي كم زكارت بموقاس بوصوص دو كتبلوخا صوعام أمونج إرتران إثيوبيان تولع حد شوق نتزوبا أب حدا غازا ودق بمخانو بزغلطفه دو كبلن سلماو فتح نمركاب زي وعلى الحدر دبلوماسياو تعرف قصلنكا تمحصنا تشعات تلكاتي شحن شعاتمين تنتسعن شعاتن منقصة شفراويانا نا أمباسادر إيرترا بإثيوبيان قوامي وكل إيرترا أو ودب حدنة أفريكان أتو غرماس مرم أب هاجر كقمطو زي فكر اللهم زيغاتات وي زياد اللسب برسنا نان غراتا بزبل أوشت 24 ساعات كاب أديس أبابا كواتس أزازام 10 لكاتي شحن شعاتمين تنتسعن شعاتن بايتو صدتا ودو حبرات هاجرات كوينات بهصوص دو كبل زصوعن كلاتن هاجراتنا بإثيوبيان إيرتران زقبرو ناس وار مشتا بزقلطفه قوارص أتريرو نزطلب بأمريكا زقربه ندف إمامه بملء دمصي أزرقوام 11 لكاتي شحن شعاتمين تنتسعن شعاتن منقصة شفراويانا أب كباب زالامبسا أب زركبا عدتات بزفتمو دبداب كبيد برد 10 تخلطة إيرتران سلموين سوات تقتلون 3 أبايت دما عنوان 10 تخلطة لكاتي شحن شعاتمين تنتسعن شعاتن حالتات زدتا شفراويانا نام منبر هنسا أمباسادر إيرترا بأديس أبابا سيروم بمئتاو تفتش بمكيات منقصة إيرترا كسيسوام التتكبار نديبلوماسياوي حالفان وحسنتن زملكت أهوغراوي علفينا عنكز إسران كلتن زتحس دماي نيروم 14 لكاتي شحن شعاتمين تنتسعن شعاتن منقصة شفراويانا كودب عسب 71 كيلومتر رحيقو أبدركب جنبار بوريه بدبداب أنتونوف 230 كالوؤت نفرتو وقن زتسني سفيح متقعتي فالنوان أبتقينات MI-24 هليكوبترنا شفراويانا بصرا نفرت حيلتات مكلخال إيرترا تحريما تحمششت نفرتو جي إثيوبيا بزي كازي منش ماي كتما عسب نمعناون زي عوت دبداب أكايد النبرام 15 لكاتيت شحن شعاتمين تنتسعن شعاتن منقصة إيرترا حالتات سطا إثيوبيا من سرتاو متكلات أهوغراو حق بمتحاس أبلع لي إيرتراوين ديبلوماسينياتاتن منبر هنسا إمباسي إيرترا بأديس أبابان
ዝፈጸሞ ግህሰት ብትርብ ምቋም ናብ ኣህጉራዊ ቤት ፍርዲ ሄግ ኔዘርላንድስ ጥርዓኑ ቀረበ እቲ ተግባር ንዲፕሎማስያዊ ሓለፋን ውሕስነትን ዝምልከት ኣህጉራውን ዞባውን መትከላትን ሕጋጋትን ዝጥሕስ ምዃኑ ኣስምረሉ 16 ለካቲት 1999 ሰለስተ ሚግ 23 ዝዓይነተን ነፈርቲ ውግእ ናይ ጭፍራ ወያነ ንኻልኣይ ግዜ ካብ ዓሰብ 20 ኪሎ ሜትር ርሒቑ ንዝርከብ መኽዘን ማይ ንምዕናው ዕላምኡ ዘይወቕዐ ደብዳብ ፈጺመን 17 ለካቲት 1999 ኢትዮጵያን ሳልሳይ ግዜ መኽዘን ማይ ዓሰብ ንምዕናው ደብዳብ ኣካየደት ኣንቶኖቭ ዝዓይነተን ነፈርቲ ውግእ ጭፍራ ወያነ ኣብ ከባቢ ናይቲ መኽዘን ማይ 6 ቡምባታት እኳ እንተደርብያ ዕላምአን ስለ ሰሓታ ዘውረድኦ ጉድኣት ግን ኣይነበረን 17 ለካቲት 1999 ኤርትራን ኢትዮጵያን ውግእ ብህፁፅ ደው ኣቢለን በቲ ውድብ ሓድነት ኣፍሪቃ ዘቕረቦ እማመ ሰላም ባይታድ ንስምምዕ ፍሬምዎርክ ኣግሪመንት ክምእዘዛ ላዕለዋይ ልኡኽ ውድብ ሓድነት ኣፍሪቃ ተማሕፂኖም 21 ለካቲት 1999 ኣንቶኖቭ ዝዓይነታ ነፋሪት ውግእ ናይ ጭፍራ ወያነ ኣብ መዕርፎ ነፈርቲ ዓሰብ ዕላምኡ ዘይወቕዐ 12 ቡምባታት ደብዲባ ኣብ ተመሳሳሊ መዓልቲ ኣብ ዞባ ደቡብ ሚዓይኒ ብዝፈጸመቶ ደብዳብ 4 ሰላማውያን ኤርትራውያን ክቕተሉ እንከለዉ ብዙሓት ካብ ቤት ንብረቶም ተፈናቒሎም ብርክት ዝበለ ገዛውትን ንብረትን ድማ ዓንዮም 22 ለካቲት 1999 ሚኒስትር ጉዳያት ወፃኢ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኢትዮጵያ ኣብ ቁጠባዊ ዕላማን ሲቪል ህዝቢ ኣብ ዝነብረሉ ቦታታትን ሓይሊ ኣየር ትጥቀም ምህላዋ ዝተሰምዑ ዓሚቕ ሓዘን ብምግላጽ ንሞራቶሪየም ስምምዕ ምቁራጽ መጥቃዕቲ ኣየር ደጊማ ከተኽብሮ ጸዊዖም ብተወሳኺ መንግስቲ ኣሜሪካ ኤርትራ ንውዕል ሞራቶሪየም ከምቲ ኣኽቢራቶ ዘላ ክትቅጽሎ ተማሕፂኖም 23 ለካቲት 1999 ኢትዮጵያ ብወገን ግንባር መረብ ሰቲት ማለት ባድመ ሓድሽን መጠነ ሰፊሕን መጥቃዕቲ ፈንያ ኣብ ቀዳማይ መዓልቲ ናይ ዝውግእ እዚ ሓይልታት ምክልኻል ኤርትራ 9 ታንክታት ናይ ወያነ ብምዕናው ክልተ ኸኣ ከም ዝማረኸ ኤርትራ ፍሊጣ 23 ለካቲት 1999 ውድብ ሓድነት ኣፍሪቃ ላዕለዋይ ጉጅለ ልኡኽ ናብ ኤርትራ ክሰድድ መዲቡ እዚ ጉጅለ እዚ መተካታ ናይቲ ኣቐድም ኣቢሉ ብኣምባሳደራት ቡርኪና ፋሶ ጅቡትን ዚምባብዌን ቆይሙ ዝነበረ ኤርትራ ዘይተቐበለቶ ኮሚቴ እዩ ጅቡቲ ኣብ ሕዳር ምስ ኤርትራ ዝነበራ ዲፕሎማስያዊ ርክብ ኣቋሪፃ ምስ ኢትዮጵያ ናይ ምክልኻል ውዕል ተፈራሪማን ከላ ኣምባሳደራ ድሌይታ መሐመድ ድሌይታ ኣባል ኮሚቴ ኣምባሳደራት ውድብ ሓድነት ኣፍሪቃ ኮይኑ ብምቕራቡ ኤርትራ ነቲ ጉጅለ ከም ዝነፀገቶኻ ይፍለጥ 24 ለካቲት 1999 ሰራዊት ኢትዮጵያ ብኸቢድ ኣፅዋር መካናይዝድ ኣሃዱታትን ነፈርቲ ውግእን ተሰንዩ ኣብ ግንባር መረብ ሰቲት ንኽልተ መዓልታት ኣብ ዘካየደ ቡርቱዕ ውግእ ሓንቲ ኤምኣይ 24 ዝዓይነታ ሄሊኮፕተር ኢትዮጵያ ብሓይልታት ኤርትራ ተሃሪማ ክትወድቕን ከላ 31 ታንክታት ኢትዮጵያ ኸኣ ዓንየን 3 ኸኣ ተማሪኸን 26 ለካቲት 1999 ኢትዮጵያ ብጻዕቂ ሰራዊትን ተደጋጋሚ ማዕበላዊ መጥቃዕትን ኣብ ውሱን ክፋል ናይቲ ግንባር ንዕርዲ ሓይልታት ምክልኻል ኤርትራ ክትሰብሮ ብምኽኣላ ሰራዊት ኤርትራ መከላኸሊ መስመሩ ንምስትኽኻል ካብቲ ዝነበሮ ናብ ወገን ምዕራብ ባድመን ከባቢያን ከም ዝሰሓበ መንግስቲ ኤርትራ ኣፍሊጡ በዚ ሓይልታት ምክልኻል ኤርትራ ዝወሰዶ ውሳኔ እዚ እቲ ሰራዊት ኤርትራ ካብ ባድመን ከባቢያን ክስሕብ ዝብል ኣብ እማመ ሰላም ውድብ ሓድነት ኣፍሪቃ ዝሰፈረ ኣካታዒ ጉዳይ ተፈጻምነት ረኺቦም ኢትዮጵያ ነቕጣ ባድመን መሓዝ ኣብ 3 መዓልታት ጥራይ 9,000 ምዉታት 12,000 ቁስላት 170 ምሩኻት ወተሃደራት ወያነ ከሲራ ክሳብ እቲ ዕለት እቲ ኣብቲ ውግእ 41 ታንክታት ጭፍራ ወያነ ተቓጺለን 3 ተማሪኸን ኤምኣይ 24 ሄሊኮፕተር ናይቲ ጭፍራ እውን ተሓምሺሻ ሓደ ጋዜጠኛ ወጻኢ ኢትዮጵያ ሓንቲ ሜትሮ ንምስጓም 2 ሰባት ትኸስር ነይራ ክብል ነቲ ድሕሩ ወተሃደራዊ ስልቲ ናይ ጭፍራ ወያነ ገሊጽዎ እዩ ብኻልእ ወገን ሚኒስትር ምክልኻል ኤርትራ ብውሑድ ሰብኣዊ ክሳራ 2 ዝነደዳን 2 ካልኦት ብልሽት ዘጋጠመንን 4 ታንክታት ገዲፉ ከም ዝወፀኻ ኣፍሊጦም 27 ለካቲት 1999 ኤርትራ ንትግባረ እማመ ሰላም ውድብ ሓድነት ኣፍሪቃ ድልውቶ ምዃና ንባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ኣፍሊጣ እቲ ብ8 ሕዳር ቀሪቡ ኢትዮጵያ ተቐቢላቶ ዝነበረት እማመ ሰላም ኤርትራ ክትቅበሎ ብምውሳና ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ሓጎስ ገሊጾም 28 ለካቲት 1999
ኢትዮጵያ ሙሉእ ዓወት ተጎናጺፈ ኣብ ዝበለትሉ ኤርትራ ብወገና ብውድብ ሓድነት ኣፍሪቃ ዝረቐቐ እማመ ሰላም ኣብ ዝተቐበለትሉ ኢትዮጵያ ድሕሪ 24 ሰዓታት ካልእ ሓድሽ ውግእ ብወገን ባድመ ጀሚራ ቁልጡፍ ምቁራጽ ተኽሲ ክግበር ዘሎ ተኽእሎ ኣዝዩ ጸቢብ ምዃኑ ኸኣ ኣፍሊጣ 14 ሓምለ 1999 ኤርትራ ኣብ መበል 35 ስሩዕ ኣኼባ ውድብ ሓድነት ኣፍሪቃ ዝቐርበን ብመራሕቲ መንግስታት ኣፍሪቃ ዝተደገፈን ኣገባብ ትግባረ ሞዳሊቲስ ባይታነ ስምምዕ ፍሬምወርክ ኣግሪመንትስ ተቐቢላቶም ኣብዚ ናይ ኣልጀርስ ኣኼባ ዝተረኽቡ መራሕቲ ኣፍሪቃ በቲ ውድብ ዝረቐቐ ባይታነ ስምምዕ ኣብ ተግባር ዝውዕለሉ 7 ኣገባብ ኣተገባብራ ሞዳሊቲስ ኣርቂቖም ኤርትራ ብኡ ንብኡ ክትቅበሎን ከላ ጭፍራ ወያነ ንሶምን ዝኣክል ከተድሕርሕር ቀንያ ኣብ መወዳእታኻ ከም እተቐበለቶ ኣፍሊጣ ኣብዚ ዋዕላ እዚ መራሒ ኣልጀርያ ዓብዱልዓዚዝ ቡተፈሊቃ ኣቦ መንበርነት ውድብ ሓድነት ኣፍሪቃ ተረከበ ንቀዳማይ ሚኒስተር ኣልጀርያ ነበር ኣሕመድ የሕያ ድማ እማመ ሰላም ውድብ ሓድነት ኣፍሪቃ ከተግብር ፍሉይ ልኡኽ ገይሩ መዚዝዎም 5-6 ነሓሰ 1999 ውድብ ሓድነት ኣፍሪቃ ብ5-6 ነሓሰ ኣተገባብራ ናይቲ ስምምዕ ብዝምልከት ቴክኒካዊ ቀጥዕታት ማለት ኣረንጅመንትስ ኣቕረበ እቲ ሰነድ ዝርዝራት ኣገባብ ትግባር ባይታ ንስምምዕ ናይ ግዜ ቀዳምነታቱን ዝሰርዐ ኮይኑ ካብ ውድብ ሓድነት ኣፍሪቃ ውድብ ሕቡራት ሃገራት ከምኡውን ካብ ሕቡራት መንግስታት ኣሜሪካን ኣልጀርያን ዝተዋፅኡ ክኢላታት ምስ ኤርትራን ኢትዮጵያን ብምምኽኻር ዘርቀቕዎ እዩ ነይሩ ኣብቲ ናይ ምምኽኻር እዋን ቴክኒካዊ ቅጥዕታት ክመሓየሽን ክቕየርን ዘይክእል ኮይኑ ክዳሎ ጭፍራ ወያነ ዘቕረቦ ሓሳብ ከዓ ተቐባልነት ረኺቦም 7 ነሓሰ 1999 ኤርትራ ነቲ ብውድብ ሓድነት ኣፍሪቃ ዝቐረበ እማመታት ኩሉ ከም እተቐበለቶን ደጊማ ብምሕባር እቲ 3 ስምምዓት ባይታ ንስምምዕ ኣገባብ ትግባርን ቴክኒካዊ ቀጥዕታትን ፍታሕ ከምጽእ ከም ዝኽእል ብምእማን ኣብ ተግባር ክውዕል ከም እትደፍኣሉን ምስ ውድብ ሓድነት ኣፍሪቃን ውድብ ሕቡራት ሃገራትን ከም እትተሓባበርን ብዕሊ ኣፍሊጣ 11 ነሓሰ 1999 ኢትዮጵያ ቴክኒካዊ ቀጥዕታት ክመሓየሽን ክቕየርን ዘይክእል ኮይኑ ክዳሎ ጠለብ ኣቕሪባ እቲ ሰነድ ብመሰረት ጠለባ ተዳልዩ ኸብቅዕ መብርሂ ክወሃባ ግን ናብ ውድብ ሓድነት ኣፍሪቃ ሕቶ ከም ዘቕረበት ኣፍሊጣ ኤርትራ ንኹሉ እቲ ብውድብ ሓድነት ኣፍሪቃ ዝቐረበ ዝርዝር እማመ ሰላም ብ7 ነሓሰ ከም ተቐበለቶ ኣፍሊጣ እቲ ሰነድ ምቁራጽ ተኽሲ ክግበር ክልቲኡ ሰራዊት ናብ ቅድሚ 6 ግንቦት ዝነበሮ ቦታታት ክምለስ ስዒቡኻ ዶብ ክሕንጸጽ ዝጽውዕ እዩ ዝነበረ 23 ነሓሰ 1999 ፍሉይ ልኡኽ ውድብ ሓድነት ኣፍሪቃ ኣሕመድ ኦያሕያ ነቲ ኢትዮጵያ ብቴክኒካዊ ቀጥዕታት መብርሂ ክወሃባ ዘቕረበቶ ልዕሊ 40 ሕቶታት 13 ገጻት ዝሓዘ መብርሂ ሂብሎም እቲ ልኡኽ ነቲ መብርሂ ብዝሃበሉ ብመሰረት ኣቐድም ኣቢሉ ምስ ኢትዮጵያን ኤርትራን ዝተገብረ ምርድዳ እቲ ሰነድ ንምምሕያሽ ክፉት ከም ዘይኮነ ደጊሙ ኣዘኻኸረ 6 ታሕሳስ 1999 ቀዳማይ ሚኒስተር መለስ ዜናዊ ኣብ ሃገራዊ ቴሌቪዥን ቀሪቡ ብዘስምዖ ቃል ንቴክኒካዊ ቀጥዕታት ብወግዒ ነጺግዎም ቴክኒካዊ ቀጥዕታት ቅድሚ ዶብ ምሕንጻጹ ኣብ ኩሉ እቲ ዘሳሕብ ከባቢታት ልኡላውነት ኢትዮጵያ ዘይውሕስ እንተኾይኑ ኢትዮጵያ ካብ ዝኾነ ወገን ዝመጻጸቕጢ ከም ዘይትቕበልካ ኣፍለጠ ካብ 22 ለካቲት ክሳብ 8 መጋቢት 2000 ዓ.ም ፍሉይ ልኡኽ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣንቶኒ ሌክን ወኪል ኣቦ ወንበር ውድብ ሓድነት ኣፍሪቃ ኣሕመድ ኦያሕያን ብዘይ ወረቐት ዝብል ስም ዝተዋህቦ ሓድሽ ሰነድ ንምድላው ካብ ናብን ኣስመራ ኣዲስ ኣበባ መገሻታት ኣካይዶም ኢትዮጵያ ነቲ ኣብ ሕዳር 1999 ባዕላ ኣብ ዘቕረበቶ 14 ገጻት ዝሓዘ ርእይቶ ዝተሰረተ በአሜሪካ ዝተዳለወ ቴክኒካዊ ቀጥዕታት ስለ ዝነጸገቶ እማመ ሰላም ውድብ ሓድነት ኣፍሪቃ ንሓደጋ ምፍራስ ተገማገመ ሓደ ሚያዝያ 2000 ዓ.ም ኢትዮጵያ ሓደጋ ጥሜት ዘንጸላልዎም ሚልዮናት ኢትዮጵያውያን ብህጹጽ ንምርዳእ ወደብ ዓሰብ ክትጥቀመሉ ኤርትራ ዘርኣየቶ ሰናይ ድሌት መንግስቲ ኢትዮጵያ ወይ ጭፍራ ወያነ ተሓሲምዎ እዩ ካብ 29 ሚያዝያ ክሳብ 3 ግንቦት 2000 ዓ.ም ኤርትራን ኢትዮጵያን ንምቅራብ ኣብ ኣልጀርስ ዘተጀሚሮም ኢትዮጵያ ኣብቶም ባይታን ስምምዕን ኣገባባት ተገባብሩን ሞዳሊቲ ኦፍ ኢምፕሊሜንቴሽን ዝብሉ ክልተ ኣገደስቲ ሰነዳት እማመ ሰላም ምፍራም ስለ ዝኣበየት መስርሕ ምቅራብ ተዓንቂጾም
بزي كازي شفرا ويانه نتي بودب حدنة أفريقيا زقربة مقراص توخص زبل قدامين كند النطب نايت إمامة نسيقوام شمونتن تشعتن قنبوت كلتا شعمة تمرت بايتو تصدتا ودب حبرات هاقرات كوينات نموقات ناي مودة تافتن نمقبار شوعت أمباسادراتو ناب إرتران إثيوبيان لآخام انتخونه شفرا ويانه كوينات زي ترف مخانو نتلو أخسلس قلصالو تتصعري بزي فرا ترفام عسر تخلتو قنبوت كلتا شعمة تمرت شفرا ويانه مقد سلام بمحسام أبلعلي إرترا توساقي متقع تخفتا عسران سلستن قنبوت كلتا شعمة تمرت إثيوبيا إرترا نتبحدش أبوهنبر ودب حدنة أفريقيا زقربة قلتوف مقراز توخصن نابزته مملاسن زبل كلتا نتبتا زحازت أوعيت بمقبال نابزته كتملز زلوا قربنتن دليتن قلصت عسران أربعتن قنبوت كلتا شعمة تمرت إرترا بودب حدنة أفريقيا زقربة إما مسلام كمون ناب قدمي شدشتو قنبوت شحن شعاتمي تنتسعن شمونتن زنبره بوتاتات مسحب زبل سممع كتتقبرو قربتو مخانا قلصت شفرا ويانه بوغنا إنا تواقعنا كنزاته إنا تزاتنا دما كنواقع نخئلينا بمبال ملسي هابولوم اسران شدشتن قنبوت كلتا شعمة تمرت إرترا أوعيتها بومبر ودب حدنة أفريقيا بمخبار أما كلاخل مسمر زقبرتو لوطتات بممزماز سراوج شفرا ويانه سنعفن صورنا نموكوزتار متقعتو كتسلام اسران شمونتن قنبوت كلتا شعمة تمرت حيلا أير إثيوبيا أما مسرح متكال نزركب حدش مدبر حيل إلكتريك إرترا بمدبداب قدات أوريدوم إزي أب أقام الزامز بصحة مدبر إلكتريك أب سعود عرب كويت إيطاليا أبو دابي أوبيكن باديان كابزر كوبو علم لغت كالات جنزب استرخبة لقاح استهان سينيروم إسران شعاتن قنبوت كلتا شعمة تمرت نفرت وقي إثيوبيا أما عرفو نفرت اسمرا دبدابا كايدان بتدبداب أب تخبابز نبرة سعري بارع كالعلم كله محنبابي نفرت السرقيا بحمد تخدينوم إز دبدابزي لوقات إرتران إثيوبيا ناب تحديش تولع قونت إن مزراب ناب ألجرس مسنقلو أوش تسعاتات زتفتسمة نبرة 3 قنبوت كلتا شعمة تمرت أمونغ إرتران إثيوبيا حديش وقي مستولعه دحري 3 سمون لوقات إرتران إثيوبيا سولس معالتي أب ألجرس زي كتتاو زرب جميرهم منستر قديات وصاي إثيوبيا أبزس معقال اتي بودب حدنة أفريقيا زقربة إما مسلام أبايتا تفتيرو مزول حدش كونتات زسانن تقوينو كنعزبينا أبز جزيزي زي سرحو كبر استوص أزخونو نتبتات سلزلو خبلكا بتعبيت قلصام اتي منستر قديات وصاي شفرا زنبره سراويت نامناي قدم بوتو مملاسو خرغاغص الله زبل نتبي كم أبنت تقيسقا أبايتا حدش كونتات سلستفتره زنت بزي ززارب قداي كخونا يكئلن بلام أما خاري بريزيدنت إرترا أتو يمان قبر مسكال بوغانو اتزفت سمو ورار متبابعي كو هابو زحاسبو انتو قوينوم زي قبوليوم نتي بعلم لخا محبر السبس تدقفة ناي سلام إمامي زنسكو انتو قوينوم كا غنا توصاهو كوينات كسعبيو مالوتوم يقبل قلسام 30 حدن قنبوت كلتا شعمة تمرت إثيوبيا كوينات كتقوارز بودب حبرات هاقرات زقرب الله محسنتا بمنصاق والتهدراوي شطوتاتنا قصاب النوقع استبقسنا العلامة ايكن قوارز اونينا قتبل أفلتات حدا سنة كلتا شعمة تمرت قدامي منستر إثيوبيا من للزيناوي نغلتا عمتات زقتسل دباو قجت إرتران إثيوبيان بعوت هاقرو كم التزازمن إثيوبيا كل قزعتا كم زملستن أوجه كلتا سنة كلتا شعمة تمرت حدا معالتي دحرتي كوينات تودي زبل مجلسي قدامي منستر ملس إثيوبيا أب كباب عسب دبداب نفرتي أكادت 3 سنة كلتا شعمة تمرت منقستي إثيوبيا ويشفرا ويانه ودب عسب نموكوصار كلتا كفلات سراويت بمسلاف حدش ناي مريت متقع تخفتام اتوقع أب تحيلتات من كل خال إرترا بمسرة صاوعيت ودب حدنة أفريقيا أن صاحبو زعردلو أو وشتي مريت إرترا كبودب عسب 4 كيلومتر زركب حدش جنباريو تقايدوم أبتوقعها 3755 وتهدرات شفراويان موتات قسلاتن مرخاتن كخونن كلو كفل سراوي 38 نايتي شفراها ملؤ بملؤ كم تشفلقه إرترا أفلتت 4 سنة خلت شعمة تمرت أبزته الجرس زغربنا أمامه
ምእንቲ ዳግመ ኩናት ከይውላዕ መንግስቲ ኤርትራ ምስ መንግስቲ ኢትዮጵያ ስምምዕ ክፍርም ከም ዘለዎን ሰራዊትና ተቆጻጺሮ ዝርከብ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ቦታታት ሓዲግናዮ ምስ ወጻእና ግን ኣብ ትሕቲ ጽላል ኣህጉራዊ ዓቃብ ሰላም ከኣቱ ከም ዘለዎን እዩ ክብል ቀዳማይ ሚኒስተር መለስ ጭፍራ ወያነ ተዛረበ። 9 ሰነ 2000 ውድብ ሓድነት ኣፍሪቃ ብዛዕባ ምቁራጽ ተጻብኦ ኣብ ዘቕረቦ እማመ ክልቲኣተን ሃገራት ኣብ ውሽጢ 24 ሰዓታት መልሲ ክህባሉ ሓተተ። ኤርትራ ነቲ እማመ ኣብ ተመሳሳሊ መዓልቲ ከም ዝተቐበለቶ ብወግዒ ኣፍለጠት። 10 ሰነ 2000 ዓ.ም ጭፍራ ወያነ ብኩሎም ግንባራት ብጎልጅ ግንባር ዓሰብን ከባቢታት ሰንዓፈን ሓድሽ መጥቃዕቲ ከም ዝኸፈተ ሓበረ። መንግስቲ ጭፍራ ወያነ ብውድብ ሓድነት ኣፍሪቃ ዘቐረበ እማመ ምቁራጽ ተጻብኦታት መልሲ ክህበሉ ዝተዋህቦ ናይ ግዜ ደረት ስለ ዝሓለፈ እቲ ውድብ ነቲ ደረት ብሓደ ሰሙን ኣናዊሕዎም። ፍሉይ ልኡኽ ውድብ ሓድነት ኣፍሪቃ ኣሕመድ ኦያሕያ ስምምዕ ምቁራጽ ተጻብኦታት ክፍርሙሉ ንኽልቲኣቶም ወገናት ናይ ሓደ ሰሙን ግዜ ሂምናዮም ኣለና ክብል ከኣ ኣወጀ። 12 ሰነ 2000 ዓ.ም ኤርትራ ብግንባር ዓሰብ ዝተፈነወላ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ናይ ጭፍራ ወያነ ከም ዘፍሸለቶ ሓበረት። ኣብቲ መጥቃዕቲ 4125 ወተሃደራት ጭፍራ ከም ዝቐተለት 7110 ከም ዘቆሰለትን 7 ታንክታት ከም ዘዕነወትን ገለጸት። ኣብቲ ኩናት ዝተማረኹ ወተሃደራት ናይቲ ጭፍራ ተልእኾም ዓሰብ ንምሓዝ ምንባሩ ሓበሩ። ብግንባር ሰንዓፈ ሓይልታት ምክልኻል ኤርትራ ሙሉእ መዓልቲ ኣብ ዝወሰደ ውግእ ንሰራዊት ኢትዮጵያ ብሸነኽ ጸጋም ናይቲ ዓሪዱሉ ካብ ዝነበረ ስትራቴጂያዊ ቦታታት ሓግሒጉ ከም ዝጸረጎ ኣፍለጠ። ብወገን ምዕራብ ኤርትራውን ኣብ መንጎ ኦም ሓጀርን ጎልጅን ሙሉእ መዓልቲ ኣብ ዝተኻየደ ውግእ ብዘይ ዝኾነ ለውጢ ናይ ቦታ ከቢድ ምርብራብ ከም ዝተኻየደ ሓይልታት ምክልኻል ኤርትራ ኣፍለጠ። 14 ሰነ 2000 ዓ.ም ኢትዮጵያ ወይ ጭፍራ ወያነ ነቲ ብውድብ ሓድነት ኣፍሪቃ ዘቐረበ እማመ ምቁራጽ ተጻብኦታት ከም ዝተቐበለቶ ብወግዒ ኣፍለጠት። ድሕሪ ኩሉ ክሳራታት ናይ ወተሃደራታ ማለት እዩ። 18 ሰነ 2000 ዓ.ም ኤርትራን ኢትዮጵያን ዓቃብ ሰላም ሰራዊት ውድብ ሕብራት ሃገራት ኣብ ትሕቲ ጽላል ውድብ ሓድነት ኣፍሪቃ ኣብ ውሽጢ ኤርትራ 25 ኪሎ ሜትር ዝሽፍን ግዝያዊ ናይ ጸጥታ ዞባ ክምስርት ሰራዊት ጭፍራ ወያነ ናብቲ ቅድሚ ግንቦት 1998 ዝነበሮ ቦታታት ክስዕብ ዝጽውዕ ውድብ ሓድነት ኣፍሪቃ ዘቐረበ እማመ ምቁራጽ ተጻብኦታት ከኣ ፈርማሉ። 30 ሰነ 2000 ዓ.ም ባይቶ ጸጥታ ብመሰረት ውሳነ 1312 2000 ዓ.ም ኣስታት 100 ወተሃደራዊ ተዓዘብቲ ከምኡውን ኣብ መስርሕ ምዕቃብ ሰላም ዝተሓጋገዙ በርጌስ ኣባላትን ዝርከብዎ ልኡኽ ዓቃብ ሰላም ሰራዊት ኤርትራን ኢትዮጵያን ማለት ኣንሚ መስረተ። 15 መስከረም 2000 ዓ.ም ባይቶ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ብመሰረት ውሳነ 1312 ናይ 2000 ዓ.ም ግብራውነት ናይቲ ብ18 ሰነ ኣብ ኣልጀርስ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተጻብኦታት ዝከታተል ኣስታት 4300 ኣህጉራዊ ዓቃብ ሰላም ሰራዊት ኣብ ኤርትራን ኢትዮጵያን ክዋፈር ትእዛዝ ኣመሓላለፈ። 12 ታሕሳስ 2000 ዓ.ም ኤርትራን ኢትዮጵያን ኣጠቓላሊ ስምምዕ ሰላም ፈሪመን። እቲ ስምምዕ ብመሰረት መግዛእታዊ ውዕላት ዶባት ዝሕንጽጽን ዘመልክትን ዘይሻራዊ ኮሚሽን ዶብን ካብ ክልቲኡ ወገን ዘቐረበት ጥርዓን ተመልኪቱ ውሳነ ዝህብን መበገሲ ናይቲ ግጭት ዝምርምርን ዘይሻራዊ ኮሚሽን ጥርዓንን ክምስረት ከኣ ዝእዝዝ እዩ። ኣብ መወዳእታ በዚ ዘይሻራዊ ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን እቲ ዘሰሓሕብ ቦታታት ዝነበረ ባድመን ከባቢውን ንኤርትራ ተወሰነ። ኣብ 13 ሚያዝያ 2002 ዓ.ም ተፈጸመ።
قفعي بوسن عاتيو سن خزنكس عجوجون حزبنا فسوم زي قنبس حزنو كتك قدن بوخات حاقوس إنه قليل እምባርከስ ክቡራንን ተኸታተልትና ንሎሚ ኣዳሊንያ ዝነበርና ትሕዝቶ ኣብዚ ፈጺምና ያለና ቅድሚ ነዚ ቪድዮ ምዝዛምኩም ካ ሼርን ላይክን ኣይትረስዑ ንብለኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ተለኹም ካ ነዛ ቻነል ሳብስክራይብ ብምግባር ክትተሓባበሩና ብኽብሪ ንዕድመኩም ንኹላትና ኤርትራውያን ሰላምን ጥዕናን ይሃበና ዓወትና ሓፋሽ نبيعنا ناي ترفنان رعينا ناي سجدنان نخطر مرير تكاني تدخونا حنيني قفعي بوسنا عاتيو سن خزنكس عجوجون حزبنا فسوم زي قنبس حزنو كتك قدن بوخات حاقوس